دا ننی تاریخ پوری زمان نکا پا عمر کی سینچری والی دا او نیا میں فی الحال دا ترین میں سال پا عمر کی اس ہم دا ہر جمعی پشپخ پل شن دا داسی سرکی را سرکی چی او پیر زمان زین دا ہم راشی چی اللہ مکا پا دی اخیری عمر کی رال چر تبرخ خور تر رو نڑی او پاتش زمان نکنو دا آغا بارا کی حضوظ ہم پا دی شک کی ہم چی یا خود پا زوانے کی خپل زان دم را بچ ساتلی دا چی لا خودی دا پی جندنا او یا دا دا 2020 ماڈل ہاغا الٹو دا چی انجن ور تا دا پرادو لگی دلی دے یعنی زمان مطلب خکاری ہو کمزوری ہو گزاری ہم مضبوط تے او شاید ہم دا وجہ دا کیو طرف تا دا دی پا مینس کی مینہ محبت سیوا دی نوبل طرف تا دا ازگارے پا وجہ دی یو بل سر دروازی سو سو پیری تو تو میں میں ہم کی او ہم دا دغا تو تو میں میں نخلاصول او دوی ماخ پل زان سر ویڈیو کال با نکنی کولو دا پار بابا تا می دا بہر نا یو موبائل روڑو خیر موبائل راتلو سر دا دوی پا مینس کی دا سا وقت پار زندگی نارمل روان شوا خوب دی ٹول کہانے کی ٹویسٹ آغا ٹائم کی پیدا شو کم ٹائم کی چی زمونگ دا محلی او زمتلاک مولا زمان دا بابا پا موبائل کی ٹک ٹاک انسٹال کو ٹک ٹاک انسٹال کی دوسرا کا یو طرف تا زمان بابا پا ٹک ٹاک کی دا خزو پا جامع کی پا پرتوک کی دا پرتوغاخ پا زیر ربر اچولو والا سا علکانو لیدل نو بل طرف تا پا ٹک ٹاک کی زمان بابا سا نمخی جنکے ہم اولی دی چی دا آغی دلاز دا بابا ٹپ ٹپو خان پا ٹپ ٹپ کی ٹوپو نوال شو روکلل خوبات کی دا دغا نمخو جنکو پورا مخ کارا کی دل او دا بابا ٹپ ٹپو خان لک لکو خان تا کنورٹ کی دل پا پیپسے کی دا مال گی وشتلو برابرو خیر دغا نمخی پورا مخی جنکو کتو سرا کا یو طرف تا بابا دا خپل کتاسری کٹی نا ٹکار استلو سرا سرا زگازو کی استل شو روکلل نو بل طرف تا دخلی ندا بواسیر ہم سٹارٹ شو چی غریب تبا دے وامی تپی زما بابا لپا ابو کی او بڑ بڑ کے او کی او ہم پا دی ٹول سٹورے کی دا انجیانو دا خڑا خوڑا دا شیطان ہا شیطانی پٹا دا دا چا دلا سا چی نن زمان یا دا ترین میں سال پا عمر کی خپل پلار کر مرور ناستا دا اگا دا سی چی دا دی پیڑا سستی ویڈیوز کتو نباد زما دا بابا ناستا پاستا ویخم لاستا او دا کی دل تشیدل با دا دی دا خندا دا ویڈیوز نا شروع کی دل او دا زیبا گل پا دی یو ڈائیلاگ بختمی دل غریب کبابے اس دی جے کی بتاسو تا دا خزو بارکی دا دی خبری پتای چی دا یو جیل از خزی انویسٹیگیشن دا سی آئی ڈائی دا انویسٹیگیشن نا 10 ٹائم زیاد بہتر وی پا دی وجہ زمان یا زمان دا بابا خور زی کول دا اغا دا کولو نا 15 میں دا مخ کے نوٹ کلے او داری کی لمبکلی تنور پری خود بورکای پا اگکلا او پلار کر لکا دا ناوی مراور لارا خیر یور وزنی مباد دا جمعرات پر وز دا جمعی پشپ زمان یک زمان یا رضا کولو دا پارا اغی تا فونو کو رازی تاسو یہ ہمو گورے حدو دا جو لڈو تا دا تیلا پان ولی نو چا تھائی پچانی ماز ناستا یا مطا تا سنوے مغو اللہ دی زمان دا مڑ پلار کبر پس پورا ہوں کنی چی تا کونی لہی در کولم وز تا دا خانگو حقا خلمو لکو ما خو تا تا تیلا پون ستا دا رضا کے دو دا پارا کڑے وو خو تا سڑے گی نا زکا چی ستا پلار با پا پرا دو خیرا تونو کی دا زانا کل کلا خانجور کلو او پرا دو خلکو سر بے خوائی میں کولے ویس پیا خودے در لدا چارا غل راو لتا زمان مل پلار بیا دا کبر نراو باسو آغا خو مالکو دا مرگ مٹی دی روخی بے خلکو لکول استا پشان لپنگو نو چی روپے بے لسو تو بے دانس گردا بس چا پیا کنا مخول دا خبر پریدا زمان خبر وورا بس دیدے ریم استا ووری دی خود دا خپل وردونا وردونا کلاری کی نا تا ہم دا ہا اینکی سوی چی خپل خزے دا وطن مخ کی دا نگری دو پش پخو و چی تا حرامی راوڑی و تا زپ بوسو کی غم وستا نا پیزا زیلا ون را واخلم وستا پا دی چر چر فلکی دیو او کم تا تا خوتا لچا بس لور خپا تا دا چی زما پلار پخ پلا علاقہ کی پا غر لو یادے دو او سو پراتر نستا سو پا حلاقہ کی چی بدا خوزو جنگ چنو زما دا پلار دا ارسا یعنی با کی دا دی ام دک خوزو ویم کنا چی ستا سو ٹول خاندان دا دا غمیرات مڑی نا پازاب تے زکا خوستا سو پا وکار نا کی او ستا خود اخده پی خوب آسی چی دا کلی محلت خزی خلا پریدا و او سی پا موبایل جیبا کلی تا کیو پا مائل شی Ha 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 ha!
What are you waiting for? Subscribe!